السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک اور تساں ݙیہدے پئے ہو جناب سوجھل سویل۔ کیا حال چال؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید ہے تساں بالکل ٹھیک ٹھاک تے خیریت نال ہوسو۔ جناب اڄ تساں میرے آسے پاسے ݙیہدے پئے ہوسو جناب، اے ہے چرخہ اور ایندے اتے جناب کتیا ویندا ہا کپاہ دے نال۔ اے چرخے دے اتے نا ساݙیاں وݙیریاں ہوندیاں ہن، جیڑھیاں ساݙیاں بزرگ خواتین ہوندیاں ہن، چرخہ کتیندے ہن اور سوت ٻدھدا ہا، دھاڳا ٻدھدا ہا، او دھاڳا جیڑھا ہا او ول جناب کپڑے دے کم آندا ہا تے نال دے نال کھیس، دریاں تے شالاں وغیرہ بݨدیاں ہن۔ تے اے جیڑھیاں چیزاں ہن، نایاب تھی ڳئن اور ٻہوں گھٹ تھی ڳئن اور بس اے کتھائیں کتھائیں نظر آندن اے چیزاں۔ ہݨ ہنیں دی جاہ تے جدید جیڑھے نا سہولتاں تھی ڳئن، جدید مشیناں آ ڳئن۔ جیڑھا کم اساں مہینے چ گھن ویندے ہاسے، او ݙیہاڑے چ تھیوݨ پئے ڳئے۔ یعنی کہ سائنس نے اتنی ترقی کیتی کہ جتنے وی جیڑھے جیڑھے کم لوگ اپݨے ہتھیں نال کریندے ہن اور صحت مند وی رہندے ہن، بیماریاں کولوں بچے رہندے ہن تے ݙیہاڑے وی لمبے تھی ویندے ہن۔ تے اڄ او جیڑھے کم ہن، او مشینیں تے آ ڳئن اور ٹائم گھٹ تھی ڳئے۔ جناب، اور ہوندے نال نال مشینیں دے نال آوݨ دے نال اے تھئے کہ لوگیں چ سستی پیدا تھی ڳئی ہے اور جیڑھا ڈھیر سارے بیماریاں انہاں تے حملہ کر ݙتے اور مختلف بیماریاں، بلڈ پریشر، شوگر، ڈپریشن، موٹاپا، ہارٹ تے دل دے مریض، دماغ دے مریض، نفسیاتی مریض، ٻہوں کجھ تھی ڳئے۔ تے اے چیزاں ہوندے ہن جیڑھیاں ساکوں جوان رکھدے ہن، ساکوں ایکٹیو رکھدے ہن۔ ساݙے ٻڈھڑیاں جیڑھیاں ہن، جیڑھیاں خواتین، ساݙے بزرگ خواتین ہوندے ہن، او چرخہ چلیندے ہن، او بڑے صحت مند تے چست رہندے ہن۔ لیکن اڄ دیاں ساݙیاں جیڑھیاں بزرگ خواتین ہن، او بیماری دا شکار ہن۔ ہر ݙوجھی خاتون کوں بلڈ پریشر ہے، ہر ݙوجھی خاتون کوں شوگر ہے، تے ہر ݙوجھی بزرگ جیڑھی ہے، او شکوہ کریندے ہن کہ فنانشلی طور تے ہوں کوئی سپورٹ کینی، کوئی مطلب پیسے کینی ہوندے کہ او اپݨی دوا گھنے، او اپݨے واسطے کپڑے گھنے یا اچھی خوراک گھنے۔ تے اے جیڑھے چرخے کتیندیاں ہن مائیاں، تے انہیں نال اے تھیندا ہا کہ او صحت مند وی رہندے، انہیں دے جسم تے ایکسرسائز وی تھیندی ہئی۔ مسلسل اے ہتھ جیڑھا ݙیہدے پیو، اے مسلسل ایویں چرخہ چلدا رہ ویندا ہا۔ جی بالکل، چرخہ ایویں چلدا رہ ویندا ہا تے ایویں ایویں او نال نال کتیندے رہ ویندے ہن تے کت تے اوندے نال جیڑھا معاوضہ گھندے ہن۔ معاوضہ جیڑھا ہوندا ہے، اوندے نال او اپݨے کھاندے پیندے وی ہن، اپݨے واسطے کپڑا وی گھندے ہن، اپݨے واسطے دوا دارو کرݨ دے نال نال اپݨے گھر دے جیڑھے ٻال ہوندے ہن، ݙوہترے، پوترے، نال دے رشتے داریں دے ٻال یا حق ہمسائے دے ٻال، انہاں کوں خرچی وی ݙیندے ہن تے بڑے خوش تھیندے ہن۔ جناب، اے ساݙی روایات ہن، جیڑھیاں کہ آہستہ آہستہ ختم تھیندیاں ویندن۔ اے ٹھیک ہے کہ تساں جدید دور دے وچ ضرور ترقی کرو، تساں جدید تقاضے دے مطابق خود کوں ڈھالو، لیکن نال دے نال اپݨی جیڑھی ثقافت ہے، اوں کوں وی زندہ رکھو۔ چکی ہوندی ہئی کئی زمانے، تساں ݙیہدے ہوسو کہ خواتین وݙے ویلے نال اٹھدیاں ہن تے چکی تے اٹا پیندیاں ہن اور اٹا پیندے پیندے جناب او ݙیہاڑی دے مطلب او اٹا پیندے ہن اور اوندے نال اے کیا تھی کہ اٹے اچ برکت ہوندی ہئی اور اٹا اتنا سوہݨا خوشبودار ہوندا اور اتنا مطلب اوکوں لویندے ہن جیڑھے کہ جیڑھی روٹی بݨدی ہئی، روٹی ترٹدی وی نہ ہئی، چٹی کھیر روٹی، مٹھی روٹی، خوشبودار روٹی ہوندی ہئی۔ اور کوئی مہمان جو آ ونڄے نا، او ہوں چکی دے اٹے دی جیڑھی روٹی کھاندا تے او ولا او کݙہیں نہ بھلدا ہا۔ تے اے ساریاں چیزاں وقت دے نال نال ختم تھیندیاں ویندن۔ اور جناب، جیڑھیاں ختم تھیندیاں پئن، لیکن کجھ چیزاں ہن جیڑھیاں ساݙے گھریں دے وچ نہیں رہ ڳیاں، لیکن کجھ چیزاں ہن جیڑھے میڈیا دے ذریعے لوگیں وچ اڄ دی نسل جنہاں نے اے چیزاں نہیں ݙٹھیاں، انہاں کوں انہیں شعور اجاگر کرݨ واسطے، اپݨی ثقافت کوں روشناس کراݨ واسطے اے چیزاں ݙکھالیاں ویندن۔ تے جناب، تساں میݙے سامݨے ݙیہدے پیو اے چرخہ، چرخے دی ہوک وے ماہیا۔ تے گانے وی چرخے تے ݙاڈھے بݨن، شاعریں نے خوب شاعری وی کیتی ہے چرخے دے اتے اور داد وصول وی کیتی اور چرخے تے جیڑھے وی گانے بݨن جناب، او ہٹ وی تھین۔ تے ایویں میݙے نال تساں ݙیہدے پیو سنا، اے لوٹیاں ہن، جی ہاں، ایندے نال داݨے بھنے ویندے ہن، چݨے بھنے ویندے ہن۔ ساݙیاں جیڑھیاں وݙیریاں ہوندیاں ہن، خواتین مزدوری کریندے ہن، چݨے بھنیندے ہن اور اے لوٹی مطلب وچ مریندے ہن تے اوندے اتے جیڑھے چھلڑ ہوندے ہن چݨے دے اتے، او ختم تھی ویندے ہن تے وچ چݨے جیڑھے نا پک تے آ ویندے ہن۔ اور ایویں ولا جیڑھے نا پھلے بھنیندے ہن اور ایں لوٹی اچ پا تے ݙیندے ہن۔ جناب، اے او لوٹیاں ہن جیڑھیاں کہ ہݨ ختم تھیندیاں ویندن۔ تے نال دے نال لوٹیاں دا تساں نال دے نال میݙے نال ݙیہدے پیو سو، اے چاٹیاں ہیکوں مٹیاں وی آہدن، جیندے نال کھیر الاڑیندا ویندا ہا، لسی بݨدی ہئی اور لسی کوں مکھݨ نکلدا ہا۔ تے اے او چاٹیاں وی ہن۔ نال نال پاݨی وی بھر رکھیندے ہن لوک۔ فریجیں دا زمانہ کائنا ہا، فریجاں آیاں کائنا ہن، تے لوک جیڑھے نا اے رتے رتے ٹھڈے ٹھڈے مٹی دے گھڑے گھن آندے ہن اور اینکوں چنڳی طرح دھو تے پاݨی بھر تے ایندے اتے ڈھکݨ ݙے تے چھاں تلے رکھدے ہن تے گھر والے وی پیندے ہن تے ٻاہر وی دروازے کوں ٻاہر وی چھاں تے رکھدے ہن جو مسافر کوئی ترسا آیا ودے تاں او وی پاݨی پیتی ونڄے۔ تے یقین کرو او گھڑا وی اونویں دا اونویں رہ ویندا ہا، مطلب کوئی چوری نہ چیندا ہا، کوئی ٻال اوں تے تروڑیندا نہ ہا اور اوندے ڈھکݨ اونویں رہ ویندی، اتے گلاس جو لاتھا نا، گلاس وی اونویں دا اونویں رہ ویندا ہا، کوئی چوری نہ کریندا۔ اڄ کل دے گلاس تساں ݙیکھسو کہ لوہے دے پاݨی دے جیڑھا سبیلاں لڳیاں پیاں ہوندن، ڈرم لڳے پئے ہوندن، اوندے نال زنجیر نال ٻدھا پیا ہوندے گلاس، اور پاݨی پیوݨ والے لوک پاݨی وی پیندن، لیکن ٹھڈا وی کائنی ہوندا، گرم پاݨی ہوندے۔ لیکن مجبوری اچ لوک پیوݨ کوں مجبور ہن، کیونکہ تریہہ او چیز ہے جیڑھی گرم ٹھڈا نہیں ݙیہدی، بلکہ او پاݨی ݙیہدی ہے، اور پاݨی جتھوں ملے او پیندی ہے۔ تے جناب، اے ساݙیاں ثقافتاں، خوبصورت سارے چیزاں ہن جیڑھیاں کہ ݙینہوں ݙینہہ مکدیاں ویندن۔ اگر اڄ دے لوک فریج دے وچ چیزاں رکھدن اور جیویں برف تھی ویندی ہے، جیویں پاݨی ٹھڈے، تاں تساں اوندے نال ݙیکھو کہ بیماریاں وی ودھدن، لیکن مختلف بیماریاں دا شکار وی ہن۔ لیکن ہݨ کنوں پہلے جیڑھے وی لوک پاݨی پیندے ہن ایندے وچ، او ہمیشہ تندرست تے توانا رہندے ہن اور کہیں وی بیماری دا شکار نہ تھیندے ہن۔ اچھا، جراثیم وی ایندے وچ نہ، اے اینجھی چیز ہے کہ جراثیم کش ہے کہ ایندے وچ پاݨی اگر ہفتہ وی پیا رہندا ہا، ݙو ݙو ترے ترے ݙیہاڑے پاݨی ٹھڈا تھیا تے پیا پیندے ہن لوک، تاں کݙی خراب نہ تھیندا، سمیل نہ آندی ہئی، جراثیم نہ ہوندے ہن۔ لیکن اڄ تساں بوتلیں وچ پاݨی بھر تے ݙیکھو، فریج رکھو تو ݙیہاڑے دے بعد او میلا میلا جیہا عجیب جیہا تھیا پوندا۔ تے اے ݙیکھو، اے قدرتی طور تے اے ہیکوں اساں فلٹریشن وی آکھ سڳدوں کہ مٹی دے جیڑھے گھڑے ہوندے ہن، قدرتی طور تے فلٹریشن دا وی کم ݙیندے ہن، پاݨی کوں صاف تھیوݨ دا وی کم ݙیندے ہن۔ تے ایویں ولا انہاں چاٹیاں دے وچ لوک اچار پیندا ہا، اچار تے سالاں سال او اچار محفوظ رہ ویندا ہا، کݙہیں خراب نہ تھیندا ہا، ذائقہ اونویں پہلے ݙیہاڑے وانگر ہوندا ہا، خوشبو، ڈھکݨ کھلدی تاں اوندی خوشبو سئیں دور دور تک ویندی، پتہ لڳدا کہ اڄ جناب اچار جیڑھا نا پیا پئے، نبو دا اچار ہے، اے ساوے مرچاں دا اچار ہے، اے جناب املیں دا اچار ہے، لسوڑیں دا اچار ہے یا مکس سبزیاں دا اچار ہے۔ سئیں ایویں ہی اے چیزاں کم آیاں ویندے ہن۔ ایویں کنیاں ہوندے ہن، اوندی جاہ تے جناب ہݨ پریشر ککر آ ڳئن، پتیلے آ ڳئن، پتہ نہیں کیا کیا چیزاں آ ڳئن۔ انہیں کنیاں دے وچ لوک ساڳ پکیندا ہا، انہیں کنیاں دے وچ جناب بھاڄی پکائی ویندی ہے، گوشت پکایا ویندا اور بڑا لذیذ مزیدار تھیندا ہا اور کھاوݨ والے جناب بڑے خوش تھی تے کھاندے ہن۔ تے اے ساریاں چیزاں ختم۔ اور پتہ ہے تساں کوں جے مٹی دیاں ثقافت کوں زندہ رکھݨ واسطے کجھ جیڑھے وݙے وݙے ہوٹل ہن، او ہانڈی دے ناں دے نال جناب تہاکوں لذیذ تے مزیدار مٹن تے چکن جیڑھے نا کڑھائیاں بݨا تے ݙیندن، پیش کریندن۔ ݙیکھو، وݙے وݙے جیڑھے ہوٹل ہن، فائیو سٹار ہوٹل ہن، سیون سٹار ہوٹل ہن، تے بڑے مہنگے داموں تساں کوں ٻکری دا گوشت، وݙا گوشت یا چھوٹا گوشت یا ککڑ دا گوشت دی جیڑھی ہے نا سالن پکا تے ہی ہانڈے اچ پا ݙیندن تے تہاݙے اڳوں رکھدن کہ جناب تساں بڑے مزے نال، بڑے فخر نال کھاندے پئے ہوندو۔ تے اے ݙیکھو ایندی شان، ایندی آن بان، اور اے مہنگے ہوٹلیں، وݙے مہنگے ہوٹلیں چ مہنگے داموں اوہا شے تساں کھاندو اور خوش تھیندو۔ اگر اوہے کنیاں اساں اپݨے گھر وچ گھن آؤں، اور بڑے سستیاں کنیاں، کوئی زیادہ مہنگیاں نہیں ہوندیاں، اگر ݙو چار کنیاں اساں گھر گھن تے ہنے وچ اساں آپ اوہے ہانڈی سالن پکا گھنوں، او مٹی دے ہانڈی دے وچ او سالن پکا تے تساں ݙکھاہے کہ جیڑھا پریشر ککر وچ پکیندو یا پتیلے وچ پکیندو، ہوندی نسبت ایں ہانڈے وچ پکا دا کھاوݨ دا مزہ ہی کجھ اور ہوسی، ذائقہ ہوندا کجھ اور ہوسی، خوشبو وی کجھ اعلیٰ ہوسی۔ تے اے ازمایا ہے، ضرور ازمایا ہے۔ اے میرا مشورہ ہے اور قیمتی مشورہ بالکل مفت ہے جناب۔ اور ایویں جناب، وقت گزرݨ دے نال نال جیویں زمانہ ترقی کریندا ڳئے، اونویں چمنے دی جاہ تے، لیمپ دی جاہ تے جناب بلب آ ڳئے ہن، بلبیں دی جاہ تے ول سیور آ ڳئے ہن، سیور دی جاہ تے ول جناب سرچ لائٹاں آ ڳئے ہن، سرچ لائٹاں دی جاہ تے پتہ نہیں مزید کیا کیا، ایل ای ڈیاں آ ڳئے ہن، ایں قسم دیاں چیزاں تبدیل تھئن۔ لیکن جیڑھے یاد ہے ساکوں، اساں چھوٹے ہوندے ہاسے تے ساݙے گھر دے وچ چمنی ہوندی، چمنی دی ہر ہفتے صفائی تھیندی، اوندے وچ مٹی دا تیل سٹیا ویندا، اوندی وٹ کوں جناب تلے ڈھے پوندی، ول اونکوں کڈھیندے ہاسے، ول اونکوں وچ وٹ پیندے ہاسے، ول بھا لیندے ہاسے، کݙہیں بھا لائٹاں وݙی تھی ویندی تاں اونکوں چھوٹا کریندے ہاسے جناب، ول تلے ڈھہہ ویندے۔ تے اے ولا مار شار وی کھاندے ہاسے، دڑکے وی گھر آلیں دے، ماء پیو دے کھاندے ہاسے۔ ایویں ول جیڑھے لیمپ لوگ گھندے ہن، لیمپ دی جناب شیشے دی او چمنی ملدی ہے، جیڑھی اندر چمنی کوں، ہوا کوں محفوظ رکھدے۔ لیمپ شیشے دی ہوندی پئی ویندی ہے، اور اونکوں جناب او ہر ہفتے او وی دھوئیں نال، بھا دے دھوئیں دے نال او ولا جناب کالی تھی ویندی۔ ول اونکوں بڑے پیار نال، آرام نال لہا تے اونکوں صاف کیتا ویندا، دھوتا ویندا، چمکایا ویندا ہا۔ پورے ایندی لیمپ دی صفائی کیتی ویندی۔ اوندے بعد جناب اوں چمنی کوں واپس لایا ویندا ہا، مٹی دا تیل سٹیا ویندا ہا لیمپ وچ تے ولا ٻالیا ویندا ہا۔ تے لوگ اوندے اتے جناب شادیاں وی کریندے ہن۔ ہݨ روشنی دے اتے جناب طالب علم تعلیم حاصل کریندے ہن۔ اڄ اوہے ٻال، اڄ اوہے پڑھݨ آلے ٻہوں وݙے وݙے عہدیں تے ٻیٹھن۔ تے جناب ایویں ہی اساں ݙیکھوں تاں ریڈیو ہوندے ہن، اڄ تاں موبائل فون آ ڳئے، نیٹ آ ڳئے، کیبل آ ڳئی ہے، مطلب مزید جدید چیزاں آ ڳئن، لیکن ہوں ویلے ریڈیو ہوندا ہا، اور ریڈیو پاکستان، ملتان، بہاولپور، بی بی سی، ایویں لاہور، کراچی، ٻاہر دے جتنے وی ہوندے ہن نا، او بس او چا تے ݙیہدے ہاسے بھئی کتھاں سگنل کیڑھے چینل کوں چھکیندے پئن، تے ہونکوں جناب ہوں پاسے لاندے ہاسے، چر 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 ٹوں ٹوں دی آواز آندی، ہوندے بعد جناب چینل سٹارٹ تھی ویندا۔ تے بڑے لوگ بڑے شوق نال جناب خبراں سݨدے ہن، خبریں دے نال نال میڈم نور جہان دے گانے، ناہید اختر دے، مہناز دے گانے، ایویں سارے لوک فنکار جیڑھے ہوندے ہن، پٹھاݨے خاں، حسینہ ممتاز، منصور ملنگی، عطاء اللہ خان نیازی، ایویں ڈھیر سارے ٻئے سارے لوک فنکار جیڑھے ہن، انہاں دے گانے سݨدے ہاسے تے بڑے خوش تھیندے ہن۔ ایویں مختلف پروگرام، خصوصاً ہوں ویلے تاں بڑا زیادہ او تھیندا ہا کہ جݙݨ ساݙی ٹیم پاکستان میچ کھیݙدا بھارت دے نال، ویسٹ انڈیز نال، اور ٹیسٹ میچ ہوندے ہن، دے نال جناب ون ڈے میچ ہوندے ہن تے بڑے ایکسائٹڈ لوگ ہوندے ہاسے۔ کن نال جناب میچ جناب ریڈیو لڳیا کھڑے تے ایویں ڈھیر سارے آسے پاسے لوگ کٹھا تھی ویندا، کمنٹری سݨݨ واسطے چوکے چھکے تے تاڑیاں مریندے ہن، خوشی دا اظہار کریندے ہن۔ تے اے ہوندے نال نال اگر خدا نہ خواستہ کوئی آفت آندی ہے، کوئی مسئلہ تھیندا ہے تے ریڈیو پاکستان توں ہی اناؤنسمنٹ کیتی ویندی ہے کہ جناب اے فلاں جا تے مسئلہ ہے، لہذا اپݨے آپ کوں تیار کرو، اپݨے مسائل کوں نپٹݨ واسطے فلاں فلاں آفت آوݨ والی ہے، ہوندا پہلے کوں احتیاطی تدابیر کر گھنو۔ ریڈیو دے وچ اے ہوندا کہ ریڈیو وچ سیل پتے ویندے ہن، سیل کوں ڳٹے آکھے ویندے ہن، اور ڳٹے جیڑھے ہن جیڑھا او مہینہ مہینہ تکدے ہن، اوندے بعد او کڈھ گھندے ہاسے تے ولا نویں ڳٹے پاندے ہاسے تے ولا ریڈیو چلدا ہا۔ تے نال دے نال جیڑھا ہوں ڳٹے دے وچ ٻال جیڑھے ہن او اونکوں تروڑیندے ہن تے ہوندے چوں کالا کالا ہک سیاہی وانگر ہک خشک اتھاؤں کیمیکل نکلدا، جیکوں اساں بوتل اچ پا تے پاݨی سٹ تے اونکوں مس بݨیندے ہاسے اور مس کوں جناب قلم سیاہی تے جیڑھا ہے نا استعمال کریندے ہاسے اور لکھدے ہاسے اور تے نال نال اوندے چوں سکہ نکلدا ہا جیڑھا پنسل دے طور تے کم آندا ہا، تختی تے الف بے جیم حے خے اور ہک ݙو لکھݨ واسطے جیڑھا نا او کم ݙیندا ہا۔ اور اے تختی دے جناب بڑے، اے او ویلے ہن، اے بڑے معصومانہ ویلے ہن، بڑے خوبصورت ویلے ہن اور بڑے سادے ویلے ہن۔ اور پیسے والے اتنے مہنگائی دا دور وی کم ہا تے لوگ بڑے شوق نال، ذوق نال انہاں چیزیں نال خوش تھی تے اپݨے گھریں چ رکھدے ہن اور اڳوں استعمال وی کریندے ہن۔ لیکن اڄ ݙیکھو کہ ریڈیو تہاکوں نہ ملسی، اڄ تساں ݙیکھسو کہ تہاکوں او سیل جیڑھے ہن، ڳٹے جیڑھے ہوندے ہن، او ٻہوں گھٹ ملسن۔ جو بیٹری چ وی اوہے تھین، لوگ ٻاہر ونڄݨ واسطے بیٹری استعمال کرن، اوندے سیل سٹیندے ہن تاں او بڑی فل روشنی ہوندی۔ لوگ کھیتیں وچ اپݨے کتھے اندھارے چ اگر کوئی سفر کر تے آندے پئن یا کتھے ونڄݨا ہوندا تاں بیٹریاں، وݙیاں بیٹریاں چ چار چار پنج پنج چھی چھی سیل پیندے ہن تے او بڑی روشنی ݙیندے ہن۔ اڄ تاں جناب موبائل دے وچ تہاݙے بیٹری آ ڳئے ہن۔ اڄ جناب موبائل دے وچ ہی تہاݙے کول گھڑی ہے، اڄ تہاݙے موبائل دے وچ ہی تہاݙے کول کیلنڈر ہے، اڄ تہاݙے موبائل دے وچ ہی تہاکوں ریڈیو ملدے، اڄ تہاݙے موبائل دے وچ ہی تہاکوں ٹی وی ملدے، اڄ تہاݙے موبائل دے وچ ہی تہاکوں خط وی ملدے۔ اڄ تہاݙے موبائل دے وچ تہاکوں ڈرائنگ کرݨ دی پینسل قلم وی ملدی ہے، دوات وی ملدی ہے، ہر شے، تہاݙے فوٹو، تہاݙا فوٹو سٹوڈیو وی تہاݙا جیڑھا ہے نا موبائل ہے۔ اڄ اے موبائل، ہک چھوٹا جیہا موبائل نے تہاݙے کولوں تہاݙے گھڑی کھس گھدی ہے، تہاݙے کولوں تہاݙا کیلنڈر کھس گھدے، تہاݙے کولوں تہاݙے جناب ریڈیو کھس گھدے، تہاݙے کولوں تہاݙی ٹی وی کھس گھدی ہے۔ جناب، تہاݙے کولوں تہاݙی ڈائری کھس گھدی ہے۔ جناب تہاݙے کوں تہاݙا فوٹو سٹوڈیو کھس گھدے۔ مطلب ایویں ڈھیر سارے، تساں ݙیکھو ڈھیر ساریاں چیزاں ہن۔ تہاݙے کوں خط جیڑھے چٹھیاں ہک ٻئے کوں خیر خیریت لکھدے ہاسے، کارڈ تہاݙے کھس گھدے نے، جیڑھا کہ خوشی عید دے موقع تے بڑے خوش تھی تے، ایکسائٹڈ تھی تے کارڈ سوہݨے سوہݨے گھن تے اپݨے دوستیں کوں، اپݨے رشتے داریں کوں بھیڄیندے ہاسے، کارڈ کھسیج ڳئے۔ تہاݙیاں او ڈائریاں کھسیج ڳئن جن تے تساں اپݨی شاعری کریندے ہاوے، جن تے تساں اپݨا حال لکھدے ہاوے، جن تے تساں اپݨے لمحے لکھدے ہاوے، اچھے برے۔ اڄ او ڈائریاں وی ختم تھی ڳئن، اڄ او کارڈ ہی ختم تھی ڳئن۔ اڄ جناب او جیڑھے ہر ویلے تساں طرح طرح دی نت نئے ڈیزائن دی تساں گھڑی ہتھ تے ٻدھیندے ہاوے تے ول لحظے لحظے ٹائم ݙیہدے ہاوے، تاں او وی ویلا وقت گھڑیاں ختم تھی ڳئن جناب۔ گھڑیاں ݙیکھو شوکیس دے شیشے اچ بند ہن، ٻال گھندن۔ ٻالیں کوں شوق ہوندے گھڑی پاوݨ دا یا گفٹ کرݨ دا، تاں ہیں حد تک رہ ڳئن، ورنہ تاں او چیزاں مک ڳئن۔ ایویں ہی ݙیکھو نا صنعتاں، ایویں ریڈیو دی صنعت کوں مطلب نقصان تھئے، ایویں تساں ݙیکھو کہ گھڑی دی صنعت کوں نقصان تھئے، ایویں تساں ڈائری لکھݨ والے، کارڈ والیں کوں تساں ݙیکھو، انہاں کوں نقصانات تھئن۔ نقصان دے نال نال اے تھیندے کہ او لوگ ول ٻئے کاروبار اچ آ ویندن۔ اے نہیں کہ تساں کارڈ والا ہݨ ساری زندگی روئی ٻیٹھا جناب میݙے کارڈ ہن تو نہیں وکدے، ہݨ میں کیا کراں؟ لہذا وقت دے نال نال انسان کوں تبدیل تھیوݨا چاہیدا ہے، اور تبدیلی دے نال دے نال اے ہے کہ جیڑھا انسان اپݨے آپ کوں وقت دے نال نال تبدیل کریندے، یقیناً او کامیاب ہوندے۔ سہولتیں نال، جدید سہولتیں کوں اساں اپݨیندے ویسے، اور اپݨے جیڑھے پراݨے سہولتاں ہن، انہاں کوں وی تساں نہ چھوڑو، انہاں کوں وی یاد رکھو، اپݨے ٻالیں کوں وی روشناس کراؤ کہ ساݙے وݙ وݙیرے دے جیڑھے ہن، ساݙے بزرگ جیڑھے ہن، او کیڑھے کیڑھے چیزیں نال ساکوں وݙا کیتے نے، پالے نے، اساں کیڑھے کیڑھے چیزاں ݙٹھے۔ جیویں تہاکوں اے جناب نظردا پئے چرخہ، ایویں جناب لالٹین کھڑے، ریڈیو کھڑے، ایویں سارے مٹی والا تھن۔ اے ساݙی ثقافت ہے، اے جناب ساݙا کلچر ہے، سوہݨا تے من موہݨا، تے دل کوں ݙیکھ تے جناب جیڑھا نا ہک سکون جا فیل تھیندے، ہک خوشی جی محسوس تھیندی ہے، ہک روحانیت جی آ ویندی ہے، تے ݙیکھ تے دل ݙاڈھا خوش تھی ویندے کہ جناب اے چیزاں گھٹدیاں ویندن، بلکہ نہ ہووݨ دے برابر رہ ڳئن، لیکن کجھ لوگ انہاں کوں سنبھالی پئن۔ تے جیڑھے لوگ اپݨی ثقافت کوں، اپݨی چیزیں کوں دے نال محبت کریندن، انہاں کوں سنبھال تے رکھدن، یقیناً او لوگ جیڑھے ہن، او بڑے جیڑھے نا نایاب لوگ ہن، بڑے قیمتی لوگ ہن، او بڑے قدردان لوگ ہن، اور اپݨے چیزیں کوں نال پیار کرݨ والے لوگ ہن۔ تے اللہ تعالیٰ اساں تساں سب کوں اپݨے چیزیں نال، اپݨی ثقافت نال، اپݨی زبان نال، اپݨے ملک نال، اپݨے لوگیں نال پیار کرݨ دی توفیق ݙیوے۔ تے ہیندے نال ہی کائنات ملک ݙیسو اجازت۔ اللہ حافظ۔